عظيم استغفر الله العظيم استغفر الله العظيم الذي لا اله الا هو ولا اله الا اشهد ان محمدا رسول الله اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد. الفاتحة بنية القبول وتمام كل السل ومأمول وصلح الشأن الظاهر والباطن في الدين والدنيا والآخرة دافع لكل شر جالب لكل خير ولوالدينا ولآبائنا ولأمهاتنا وأحبابنا وشيخنا والمعلمين الإخوان والأخواتنا في الدين وعن لطف العافية على نية أن الله ينور قلوبنا وقوالبنا مع الهدى والتقى العافية والموت على دين الإسلام بلا مهنة امتحان قيسيد ولا ذي عدنا وعلى كل نية صالح وزيادة محبة بشراب الحبيب سيدنا مولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه الذرية وأهل أجمعين ثم إلى المهاجرين الله سيدنا الحبيب أحمد بن عيسى وسيدنا صاحب المرباط الحبيب محمد بن علي وسيدنا الفقيه المقدم الحبيب محمد بن علي وعلي ثم ووصولهم وفروعهم وثم إلى روح سيدنا الحبيب عبد الرحمن السقاف وإلى روح سيدنا الحبيب أبو بكر الشكرا وإلى روح سيدنا الحبيب عبد الله بن أبي بكر العدروس وثم إلى روح سيدنا الحبيب أبو بكر العدني عبد الله العدروس العدني وخصوصا إلى روح صاحب الزهرة الإمام القطب العارف بالله سيدنا شيخنا الحبيب صالح بن مختار بن حسين بن عمر بن علي بن عبد الرحمن عيدوس وأصلب وأصولهم وفروعهم أن الله يعلي درجاتهم في الجنة ويعيد عليهم بركاتهم وعن بأسرارهم وأنوارهم ونفحاتهم علوم في الدين والدنيا الآخرة ثم إلى روح صاحب الكوثر سيدنا الحبيب من شاب أحمد بن صالح العدروس ومسلمت ومحمد بن صالح بن محمد عيني وخصوصا إلى روح الأستاذ المكرم كي الحاج حسن بن محمد بن حمال نفعنا الله بعلومه وأسراره وأنواره ونفحاته في الدين والدنيا والآخرة والدينا ووالدهم وأجدادنا وجدادهم وأموات المسلمين أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. السلام عليكم يا رسول الله سلام عليكم يا أنبياء الله سلام عليكم يا أولياء الله ونحن إن شاء الله بكم لاحقون. السلام عليك يا صاحب ألف زهرة العرب بالله سيدنا شيخنا الحبيب صالح بن مختار بن حسين على عدروس لهم الفاتحة. ثابكم الله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين إياك نعبد وإياك نستعين الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم الحمد لله على نعمه المتواترة وآياته المتكاثرة ومننه الغابرة والصلاة والسلام أهل الدنيا والآخرة سيدنا مولانا محمد بن عبد الله وعلى آله وصحبه أنجم الظاهرة. أما بعد ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون إن العلماء والأولياء للأنبياء هم الورثة يرشدون الأمة ويهدينهم في الدنيا والآخرة حسنة وعلينا أن نحبهم ونكتب حياتهم ونجعل أخلاقهم لنا أسوة وحبنا للأولياء والصالحين من أمور الشريعة نرجو الله البركة ونرجو على أرواحهم عند الله كرامة. نكتب مناقب الإمام سيدنا وشيخنا الحبيب صالح بن مختار العدروس صاحب ألف زهرة رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وهو حبيب الله من آل رسول الله ابتغاء مرضات الله والبركة فيه مناقب حياته ولي الله المعجزات له الكرامة والصفات الخاصة ونرجو هذا المناقب كبدر المنير ظاهرا وباطنا في مسيرة إلى الآخرة. وعلينا أن ندعو الله ونهلل قبل القراءة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم.
بسم الله الرحمن الرحيم رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد مهبد الرحمة وكاشف الغمة وعلى آله وصحبه وبارك وسلم إلى يوم القيامة برحمتك يا أرحم الراحمين إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم لقد أتى ولي الله هذا الزمان أشهره الله تعالى الحنان المنان أكرمه بالكرامة في الأكوان يرجو من بركاته كل الإنسان طلع البدر علينا بسكاب ونوره منور كل الأفق جاء الناس إلى المكان لأجل الشوق تنجينا به من العصيان والفسوق وجب الشكر علينا إخوان الأخيار زماننا قطب سيد المختار الشيخ المربي الظاهر الأطهر حبيب صالح العيدر صاحب الكوثر لمسجد قد أسس على التقوى بناء بنى الله يوم عاشوراء الحسين هذا المسجد مسمى الآثار من كراماته الكبرى والمعهد الإسلامي الحديث الكوثر وسيله للتربية والتعليم مكان طالب علوم والأبصار سلامة في الدنيا والآخرة انتبهوا أيها الإخوان الكرام انظروا التخصيص في هذا المقام تذكرة الموت لكل الأنام سعيد في الدنيا وخير العالم. Segala puji bagi Allah atas nikmatnya yang sangat banyak, kekuatannya tiada tara dan anugerahnya yang tiada terhingga. Salawat dan salam semoga tercurah senantiasa keharibaan junjungan alam, pemimpin dunia dan akhirat, pemimpin dan pengoyom kami Nabi Muhammad bin Abdullah. Begitu juga kepada kaum keluarga dan para sahabat beliau yang merupakan bintang-bintang yang bertebaran. Kemudian daripada itu bermula Al-Habib Saleh Al-Idrus dilahirkan di Pondok Butun, Kecamatan Batu Licin, Kabupaten Kota Baru yang sekarang menjadi Kabupaten Tanah Bumbu pada hari Senin 11 September 1950 atau bertepatan dengan 28 Dzulqa'dah 29 Hijriah 1369 Hijriah. Ayahanda beliau bernama Al-Habib Mukhtar bin Husin bin Umar bin Syarif Ali Al-Idrus, Raja Sebamban. Sedangkan ibunda beliau bernama Siti Zubaidah binti Ahmad. Al-Habib Saleh Al-Idrus anak yang keenam dari 7 bersaudara. Yang pertama Al-Habib Salim Al-Idrus, beliau telah wafat dan bermakam di Angsana. Yang kedua Sayyid Mustafa Al-Idrus, beliau wafat di waktu kanak-kanak dan dimakamkan di desa Lasung. Yang ketiga Sayyid Idrus Al-Idrus, beliau wafat waktu kanak-kanak dan dimakamkan di desa Lasung. Yang keempat Syarifah Salihah Al-Idrus, saat ini beliau tinggal di Angsana. Yang kelima Syarifah Halimatus Sa'diyah Al-Idrus, saat ini beliau tinggal di Angsana. Yang keenam Al-Habib Saleh Al-Idrus, beliau dimakamkan di Kubah Al-Kautsar. Yang ketujuh
Ayahanda Al-Habib Sulaiman Al-Idrus. Saat ini beliau tinggal di Simpang 4 Batu Licin dan saat ini beliau sedang berada bersama kita. Alhamdulillah, mudah-mudahan beliau diberikan kesehatan jasmani dan rohani, diluaskan rezeki beliau, kemudian dikabulkan kabul hajat beliau fid dunya wal akhirah. Amin amin ya rabbal alamin. Allahumma arham warfa' darajatahum fid dunya wal akhirah. Kita singkat aja lah. Mujahadah dan karamah Al-Habib Saleh bin Mukhtar Al-Idrus. Al-Habib Saleh bin Mukhtar Al-Idrus dikenal seorang yang sangat alim, tawadu, ramah dan berjiwa sosial tinggi. Beliau sangat suka memberi makan jamaah yang bermukim maupun yang datang bersilaturahim. Beliau bersedekah sebagaimana orang yang tidak takut jatuh miskin. Jikalau tamu yang berkunjung banyak, beliau memotong 1 atau 2 ekor sapi untuk jamuannya. Bahkan setiap hari raya beliau menjamu seluruh jamaah Masjid Al-Husaini yang melaksanakan salat Id yang di sana. Dalam menjamu dan memenuhi kebutuhan para tamunya, beliau tidak segan-segan untuk turun tangan sendiri memasak makanan yang akan diberikan kepada para tamu, dan beliau juga ahli dalam bidang memasak. Karena budi pekerti yang luhur ini, masyarakat sangat mencintai beliau. Selain para murid beliau, banyak sekali orang-orang yang datang untuk menimba ilmu dari beliau. Allahumma anshur nafahati ridwani alaihi wa middana bil asrar allati awda'taha ladayhi. Hal ihwal daripada Al-Habib Saleh Al-Idrus sudah terlihat keistimewaan beliau semenjak kecil. Pernah satu masa beliau memancing ikan di Sungai Kusan menggunakan biji buah pohon karet sebagai umpannya untuk mendapatkan ikan pipih. Sedangkan hal tersebut sangat mustahil terjadi. Namun pada kenyataannya beliau memperoleh ikan pipih yang sangat besar. Pernah terjadi kebakaran yang besar di pasar bawah di daerah Sungai Danau. Hampir semua rumah habis dimakan api. Namun pondok Al-Habib Saleh Al-Idrus sedikit pun tidak disentuh oleh api. Sedangkan pondok Al-Habib Saleh Al-Idrus berada di tengah-tengah lokasi kebakaran, dan pondok beliau tersebut terbuat dari kayu yang beratapkan daun rumbia. Kita singkat lagi lah. Al-Habib Saleh Al-Idrus mempunyai banyak gelar, di antaranya Sahibi Al-Zahra, yang kedua Sahibul Kautsar, yang ketiga Sahibul Fulus, yang keempat Sahibul Ta'am, yang kelima Habib Koboy, yang keenam Habib Lepis, dan lain-lain. Demikian riwayat singkat Al-Habib Saleh Al-Idrus ini dihimpun dari berbagai sumber yang dapat dipertanggungjawabkan kesahihannya. Amin amin ya rabbal alamin. Semoga rahmat Allah dan syafaat Nabi selalu tercurah kepada kita, sehingga kita dapat pertolongan dan bimbingan agar dapat senantiasa muhibbin kepada zuriyah baginda Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Wallahu a'lamu bissawab. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم إنا نسألك بأنفاس هذا العارف الأكبر وسر الأطهار والوارث المحمد صاحب الإدلال على بساط العندي وبالسالكين على منهاجه الأنوار والمتغرفين من مهال معارف العذاب الأخزار أن تمدنا بطيب أنفسهم وتدني لنا من ثمار غريصهم يا أيها الأرواح المقدسة، يا ختم، يا قدب، يا إماما، يا أوتاد، يا أبدال، يا رقابة، يا نجابة، يا نقابة، يا أهل الغيرة، يا أهل الأخلاق، يا أهل السلامة، يا أهل العلم، يا أهل الباسط، يا أهل الجنان والعطاء، يا أهل الضيفان، يا أيها الشخص الجميع، يا أهل الأنفاس، يا أهل الغيب منكم والشهادة، يا أهل القوة والعزم، يا أهل الهيبة والجلال، يا أهل الفتح، يا أهل المعارج العلا، يا أهل النفس، يا أهل الإمداد، يا أهل الصلصلة الجراس، يا قطب القاهر، يا قطب الرقائق، يا قطب السقيط الرفرف بن الساقط العرش، يا أهل الغنى بالله، يا قطب الخشية، يا أهل العين التحكيم والزوائد، يا أهل البدلاء، يا أهل الجهات الست، يا ملائمتية، يا فقراء، يا صوفية، يا عباد، يا زهاد، يا رجال الماء، يا أفراد، يا أمناء، يا قراء، يا أحباب، يا أجلة، يا محدثون، يا سمراء، يا ورثة الظالم لنفس منكم والمقتصد والسابق بالخيرات، أيها الأرواح الطاهرة من رجال الغيب والشهادة، كونوا عون لنا في نجح الطلبات وتيسير المردات وإنحاد الغرمات وتأمين روعات وستر العورات وقضاء الديون وتحقيق الزنون وإزالة العجوب الغياهب وحسن الخواتم والعواقب وكشف الكروب وغفران الذنوب وتصلح بها القلوب وتنتج بها العصوب وتلين بها الشعوب ويسهل كل المطلوب بجاه الحبيب المحبوب. وصلى الله على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربي فانفعنا ببركتهم واجعلنا الحسنى بحرمتهم وامتنا في طريقتهم ومعافاتهم من الفتن. تقبل الله منكم